جناب بہت خطرناک ریلا آیا۔ باقی خطرناک جناب دریائے پونچھ نا پانی ایریا، اے گلپور ڈیم تو جناب پانی کھولیا نے، باقی تکو جی پانی اچھا تکو جی، اے تکو جی۔ اے لوکاں نے جناب فریج، لوکاں نے کولر، لوکاں نے جناب ہور چیزاں لبھی رہیاں، بہت خطرہ ہے۔ اساں سائیڈ پہ کھلتے ہیں کوئی اوپر۔ تے اساں انشاءاللہ ہر بندے کی کوشش کرنی چاہیے، اپنی احتیاط کرو۔ اساں چلو ویڈیو دسنے والے آئی جانے ہاں، تو رسک گھننے ہاں۔ باقی ہن نظر مارنے اس وقت پانی دی سپیڈ تیز ہوئی ہے، تے پانی دی سپیڈ ہور ودھی گئی ہے۔ پانی زیادہ اپر اچھنا جانا، اپر اچھنا جانا، اپر اچھنا جانا۔ پانی اپر اچھنا جانا، اساں جیڑا موجود ساں بالکل ہی ہے۔ باقی تکو جی اے پل ہے، اے پل بنتے آ۔ سیلابی ریلا۔ اے تکو جی، اوئے، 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 اوئے۔ بہت بڑے چھل نے، اتنا رسکی کم ہے۔ اساں ہن اوپر جلساں، انتہائی رسکی کم ہے، اے تکو۔ بہت خطرہ اتھا آ۔ او تکو جی، لوکاں نی کیا کیا چیزاں رڑیاں جائی رہیاں۔ خطرناک ہے اے۔ او پار تکو جی۔ اے باقی تکو سرکار۔ صورتحال تکو جی۔ بہت جناب خطرناک صورتحال ہے۔